عمي ميمونة. اهلا. اروح حاول تحكي اروح. هيا كفس كفس. اهلا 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 بالسي الدكتور، اهلا بالسي مفتش. عرفنا البركة يا بابا، مبروك مبروك يا سيدي شريف، مبروك. الله يبارك فيك. تفضل تفضل، تعمل شيء ولا لا تعمل؟ ما عندناش الوقت، احنا جينا نشوفوك على حل l'affaire. تفضلوا يا سيدي تفضلوا، على راسي وعينيا. انا راني رايح لتونس، alors بانسيت عليك. Alors عاود انا قلت نعطيك حس وردات في الجزائر وانت تعطوني صورت في تونس، نعملوا changement. ايه ما يسالش، ما في حتى مانع. ميرسي. لكن تعرف يا سي دكتور، والله وثم والله ورحمة بابا وسيدي محرز والحلفويين ما عنديش فلس. وشوف انت inspecteur وتعرف القوانين، وانا ما نقدرش نتعدى على القوانين، تعرف اللي ممنوع. وجيتيني الصباح يا سيدي وفهمتك، ليه ما قلتلوش؟ عاود انت جيت تشوفه. جيت يا inspecteur ولا؟ هاي تفضلوا تفضلوا، تعملوا تيستي، تفضلوا تفضلوا تفضلوا. انا ما عندناش الوقت. قول يا دكتور، سلم على حماد بن عمر. انا ما نسال على حتى واحد. وسلم على حميده بن طاهر. طب طب. طريق سلامه.